بالنسبة لدستور سوريا لازم يكون في قانون يحمي حقوق المرأة. أي مجتمع متقدم متحرر إذا ما يكون في حقوق لجميع أفراد هذا المجتمع، هذا المجتمع يكون ما يكون متحرر، بيكون فيه شيء ناقص. فنحن نطالب الجهات المختصة بأنه يكون في قانون بهالدستور هذا يحمي المرأة ويحمي حقوق المرأة لحتى المرأة تقوم بكامل دورها في المجتمع اللي هي عايشة فيه. إذا ما كان في قانون يحميها ويقدر ياخذ بيدها أنه يعني تقدم بحالها بهالمجتمع هذا، ما راح يزبط هالمجتمع هذا، ما راح يكون مجتمع ديمقراطي ولا يكون مجتمع متحرر. أي مجتمع متقدم ديمقراطي لازم يكون الدستور فيه ديمقراطي يحمي جميع أفراد المجتمع ويقدم تسهيلات ليمارس حقه بالمجتمع هذا، سواء كان مجتمع سوري أو غير سوري. المرأة السورية بحاجة إلى إنه إلى حرية، لأنه لازم نستفيد من الدروس الماضية، لأنه حق المرأة كان ضايع بالمجتمع السوري البعثي. فنحن هلا نطالب إنه يكون إلها قانون يحميها، مو إنه بس كتابة، بدنا على أرض الواقع، لأنه شفنا كثير انتهاكات بحق المرأة بالأنظمة القديمة. لحتى نبني سوريا حرة وديمقراطية لازم يكون جميع الحقوق مصانة ضمن دستور يحمي الجميع. Qanûnê mala jin gerek were parastin. Ev qanûnê me, zagonê me divê bê parastin. Heger ev hikûmeta demkî hatî, mesela em bêjin beraq mala jin bi talîkî rastî ne cihê xwe de. Te bû tu li ku bû weda ev şoreş hat avakirin? Tu li kê de bû weda me jin diparast? Tu li ku bû weda gemek keçik ji gelek tişta xelas kir, jin me ji kuştinê xelas kirin. Me malbatna ji qetl wê qetl am çê bibiraya. Rastî qetl am ketin nav alemê de. Yani mala jin parastinek herî asasî ji bo vî milletî kir. Û parastina age di vê şoreşê de hat kirin, ew parastina mala jin ji malbatê re hat kirin. Yani em bêjin ev mala jin, em bêjin nimûdecekî herî rast bû, serkeftiyekî herî mezin bû ket destê. Yani heta Suudiye بمربيفي يعني قضية ما جيهاش السعودية، يعني آخر شيء ما السعودية راس زلام مربيفي ياك دو دوسي ما قضية وان ما الفر حل أو السعودية بفر السوري ما قضية حل كر بويست بقى الهردري نل سوري تاني الهردري ما لاجن فبه لكيدا دولتها برا ما لاجن بيفكرن جبرجا معاناتي جن نزان إلا جن، يعني نهو المالاجن لسوري تاني بيفكرن الهردري بيفكرن دميجا الهردري بيفكرن وهرتش بيناسكرن أو جناقة إيرو أستنجية دكشينة راستي أو جن نكار هر جن مثلا محكمة تشتي إيشا خو الزلامة كير بيجن نكار، أما تجنبه وقت شت تدبيني وقت تدبيني وقت مالباتا خو تشتي بيرها بتجيش جندري خو درد خوش درد بيجي دمي دبيجي تدقي هي نقطة كتوي خلاص دك، أما أو جن نكار تشتي خوي بير شي بوي زلام كير بيجي جمحامي كير بيجي دستوران هدركتي راسي دستورك نبد اللي مي دستورك ند ند جي خداي دستور جمالا جنتي دب وزاغون جنتي دب أو دستور فالا فالاي، يعني أم بيجن وق مالا جن إيرو حق صال هجر محامي 4 ساله مثلا ام بيجن جامعه خلاص كري ايرو مالا ما يجن هاي 10 سال ومن بين 15 سال دفي قانوني دمشيانه ايرو هر جنك ما لهم بري محامي كي كار بشغله، يعني ام بيجن محامي دهات نجمن نكاريبون تشتي ما بسكنان دانا ايرو رو جني ما يروج افا هر جنك دمالا جنده هر جنك او محاميك او قاضيك. اگر اف حكومات دمكي راست اف قانون مالا جن بقري او بي مثلا بيجن بكاكا افكاري وشي جرك ام بيجن للشامي جي مالك جن بيذكرن والهردري مالك جن بيذكرن هاجر دفير يد بمشي او بر باش به اما جمالا جن لفي اورتي بيراكرن راستي وتشني يعني نا طبيعي تشيف ام دبيجن برا حكومات وري وسوج في رجالا ما بقري ام وك مالا جن يعني ما 10011 فكري 10011 قانون هنا يعني 10011 شقة بسكريسكي في ملتي المالا جن هنا يعني جهاشتي بلكي. Yanî belkî reqemek qeyasî jî şikenandibe. Heqa silh me çêkirî. Heqa em em bi eşaîr re rûniştine. Eşaîr jî pê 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 kêfxweş bûn. Ji ber gelek tişt ji destê wan jî derketibû. Yanî eşaîr îro dihatin cime mesen qediya ku têketa destê wan de mesen ji teref keçiknî wan bana jinî wan bana dihatin digo em nema karin. Rast gelek şûxê eşîra ê ereba kewnê ereb hatin cime go em nema karin ji we teslîmî me dikirin. Piştî wê dihatin digo heval li serkeftî û derbas bû. Ji roja ge we destê xwe xist vê qediyê de ev qediye heya ana çareser bûye. Û heger piçek ji zagonê me bê şikenandin rastî em ê dîsê jî helwest wek helwestê berê vegerînin û em ê şoreşek nuh vekin. Heger şoreşa 2011 çêbû li dar ket, 2026 wê şoreşek din jî lê ket.